السلام علیکم گلیں چاروکاں، من شمئے کستر عارف بلوچ و شما چارگے بلوچ آفیشل یوٹیوب چینل ءَ۔ گلیں چاروکاں، مروچی ما گپ جنیں ٹاپ 5 بلوچ یوٹیوبرانی بابت ءَ۔ انچوش کہ شما سرپدے کہ لہتے روچ ساری ہم ما ٹاپ 5 بلوچ یوٹیوبرانی بارہ ءَ یک ویڈیو بنائینتگ ءَ، بلے مروچی کہ مئے ٹاپ 5 بلوچ یوٹیوبر استیں کہ ہما یوٹیوب چینل ءَ کہ آیانی توکا بلوچی فلم و بلوچی شارٹ کامیڈی ویڈیو استیں۔ تو رئیں بریں چاریں کہ کئے یک نمبر ءِ باجا بارت و کئے کئے اے لسٹ ءَ ہوار انت، گڑا بس چارگ ءَ بئے۔ 5 نمبر ءَ انت دی کریزی فلمز۔ کریزی فلمز ءِ 4000 ءَ چہ گیش سبسکرائبر انت و آئی ءَ 51 ویڈیو اپلوڈ کتگ۔ تو رئیں چاریں بریں کریزی فلمز ءَ چونیں ویڈیو اپلوڈ کتگ۔ و شما دیت کنے کہ کریزی فلمز ءِ سجیں ویڈیو بلوچی کامیڈی فلم انت۔ و اگاں ما ایشی ءِ اباؤٹ سیکشن ءَ بریں چیک بکنیں بچاریں کہ ایشی ءَ یوٹیوب ءِ توکا کدی قدم ایر کتگ۔ گڑا دی کریزی فلمز ءَ 12 اگست 2020 ءَ ماں یوٹیوب ءِ توکا قدم ایر کتگ۔ و آئی ءِ سوشل میڈیانی لنک ہم آئی ءِ اباؤٹ سیکشن ءَ است انت کہ شما گوں آئی ءَ رابطہ کت کنے۔ تو 4 نمبر ءَ انت مہراج مرید۔ مہراج مرید یوٹیوب چینل ءِ 7000 ءَ چہ گیش سبسکرائبر انت و مہراج مرید ءَ 94 ویڈیو اپلوڈ کتگ۔ تو رئیں مہراج مرید ءِ ویڈیو چاریں کہ مہراج مرید ءَ چونیں ویڈیو اپلوڈ کتگ۔ انچوش کہ شما دیت کنے کہ مہراج مرید ءِ گیشتریں ویڈیو بلوچی فلم یا کہ شارٹ فلم و کمے باز ویلاگ ہم است۔ مہراج مرید ءِ کاس اے فلم کہ ساہگ 2 سک باز وشیں بلوچی فیچر فلمے، اگاں شما چارگ لوٹے گڑا الم اے ساہگ 2 ءَ بچارے۔ اگاں ما مہراج مرید ءِ اباؤٹ سیکشن ءَ بریں بچاریں، شما دیت کنے کہ مہراج مرید ءَ 16 اپریل 2017 ءَ یوٹیوب ءِ توکا قدم ایر کتگ۔ مہراج مرید شمارا انسٹاگرام ءَ @مہراج مرید بلوچ ءِ نام ءَ دست کپیت۔ شما الم آئی ءَ ہمودا گوں رابطہ کت کنے۔ نمبر 3 ءِ سرا انت ماری پور فلمز۔ ماری پور فلمز ءِ 20000 ءَ چہ گیش سبسکرائبر انت و آئی ءَ 77 ویڈیو اپلوڈ کتگ۔ تو رئیں باریں چاریں سنگتاں چونیں ویڈیو اپلوڈ کتگ۔ تو شما دیت کنے کہ ماری پور فلمز ءِ ہم سجیں ویڈیو بلوچی شارٹ کامیڈی فلم انت۔ تو اے ہم باز وشیں وڑی ءَ کار آیاں۔ تو رئیں باریں ایشانی اباؤٹ سیکشن ءَ چاریں کہ ایشاں کدی یوٹیوب ءِ توکا قدم ایر کتگ۔ شما دیت کنے کہ ماری پور فلمز ءَ 15 جولائی 2020 ءَ یوٹیوب ءِ توکا قدم ایر کتگ۔ و ایشاں ہچ وڑا وتی سوشل میڈیا ءِ ذکر منی خیالا اباؤٹ سیکشن ءِ توکا نہ کتگ۔ نمبر 2 ءِ سرا انت اے بی علی۔ اے بی علی یوٹیوب چینل ءِ 30000 ءَ چہ گیش سبسکرائبر انت و اے بی علی یوٹیوب چینل ءِ 59 ویڈیو انت۔ تو رئیں بریں اے بی علی ءِ ویڈیو چاریں کہ اے بی علی ءَ چونیں ویڈیو اپلوڈ کتگ۔ و شما دیت کنے کہ اے بی علی ءِ ویڈیو ہم بلوچی شارٹ کامیڈی فلم انت۔ و اے بی علی ءِ گیشتریں ویڈیو ماسی دلیان شو ءِ نام ءَ مشہور انت کہ تنی وہدی آئی ءِ 47 ایپیسوڈ اتکگ، بزاں کہ 47 پارٹ اتکگ۔ و اگاں شما ماسی دلیان ءِ شوانی مزنیں فین یے تو الم شما اے شو ءَ چارت کت کنے ماں اے بی علی یوٹیوب چینل ءَ۔ تو رئیں بریں اے بی علی یوٹیوب چینل ءِ اباؤٹ سیکشن ءَ چاریں کہ آئی ءَ کدی ماں یوٹیوب ءِ توکا قدم ایر کتگ۔ انچوش کہ شما دیت کنے کہ اے بی علی ءَ 18 سپتمبر 2018 ءَ ماں یوٹیوب ءِ توکا قدم ایر کتگ۔ اے بی علی ءَ شما فیس بک و انسٹاگرام ءَ چہ ہم رابطہ کت کنے۔ و نمبر 1 ءِ سرا انت استال فلمز۔ نہ، نہ، دست درد نہیں رشی۔ ایشی لاپ درد ہے، اسپتال، اسپتال ہستے۔ ارے دست درد نہیں۔ ارے دوست کا، اے، ارے دست، یہ پورے چے۔ بلوچی کامیڈی ءِ بادشاہ۔ تو استال فلمز ءِ 86000 ءَ چہ گیش سبسکرائبر انت و استال فلم ءِ 99 ویڈیو انت۔ تو رئیں بریں چاریں استال فلمز چونیں ویڈیو اپلوڈ کنگیں۔ انچوش کہ شما دیت کنے کہ استال فلمز ءِ گیشتریں ویڈیو رفیق بلوچ ئیگ انت۔ استال فلمز ءِ کامیڈی کنگ رفیق بلوچ۔ رفیق بلوچ بلوچی فلمانی کامیڈی کنگ ہم گوشگ بی۔ رئیں باریں چاریں استال فلمز ءَ کدی یوٹیوب ءِ توکا قدم ایر کتگ۔ استال فلمز ءَ 4 دسمبر 2015 ءَ ماں یوٹیوب ءِ توکا قدم ایر کتگ۔ استال فلمز ءَ شما فیس بک ءِ توکا استال پروڈکشن و انسٹاگرام ءِ توکا استال فلمز ءَ چہ رابطہ کت کنے۔ تو ایش اتنت مئے پنچ انچیں یوٹیوبر کہ آ بلوچی فلم و بلوچی شارٹ کامیڈی فلم اپلوڈ کننت۔ و اگاں مارا چہ ردی بیتگ، اگر ما یک یوٹیوب چینلے ءِ نام نہ گپتگ، تو الم مارا آ یوٹیوب چینل ءِ نام ءَ شما کمنٹ سیکشن ءَ کمنٹ کت کنیت۔ تو اگاں مئے ویڈیو دوست بیت، ویڈیو لائک بکنیت و چینل ءِ سر نوک اتکے چینل ءَ سبسکرائب بکنیت۔ انشاءاللہ ملیں دگہ یک نوکیں ویڈیو توکا، دعانی توکا یاد بکنیت۔ اللہ حافظ۔